بہ نظر شما اے زمانگ ءِ تہا دروگ ءِ بندگ وش ایں یا نہ؟ باریں بریں مردمان ءَ جست کنیں۔ واجہ، دروگ ءِ بندگ سک گناہ ایں نا۔ آ مردم کہ دروگ بندی، گناہ ایں، سک گناہ ایں دروگ ءِ بندگ۔ ہر کہ دروگ بست، جہنم ءَ رو۔ ہر کہ دروگ نہ بندی، جنت ءَ رو۔ دروگ سک گناہ ایں۔ ہرچی ہر کہ بندی، ولے دروگ مہ بندی۔ چہ مستریں دروگ گناہ ایں۔ اڑے دروگ چون وشیں چیزے نہ، بلے بندے دروگ۔ اے دنیا تہ بے دروگ نہ بی۔ سیٹیں غریبیں درو دروگ بندے۔ ہر کہ گوشت من دروگ نہ بنداں، آئی ہم دروگ بندی۔ دروگ بندگ شر نہ ایں، دروگ مہ بندے، دروگ عاقبت نے۔ اے دنیا ایک کریں ارزش نے کہ مردم دروگ بندی۔ دروگ ءِ بندگ گناہ ایں، بلے اے دور ءَ تہ بے دروگ ءِ بندگ نہ کارے بیت نہ چیزے دیما رو۔ تک دروگ مہ بندے، مئے کاران نہ بیں، گڑا کمو دروگ بندے، بلی کاربارے برو دیما۔ شما دروگ ءِ دربارہ گپا ئے، دروگ منی نصیحت چیں کہ دروگ مہ بندے۔ پچے دروگ واجہ خدا وش نہ بی، چیزے کہ واجہ خدا وش نہ بی، آئی مہ کنے۔ راست بوشے، راست انچیں چیزے ہچ وقت شما یعنی کامیاب بی و دروگ انچیں چیزے ہمیشہ شما ناکام بی۔ ہمیشہ من نصیحت چی ایں کہ ہمیشہ راست بوشی۔ راست انچیں چیزے ہچ وقت انسان چگل نہ دا۔ بے دروگ ءَ زندگی نہ بی۔ آ جاگہ کہ دروگ مہ بیت، ہچ وش نہ بی۔ براتاں، دروگ شریں کارے نہ ایں۔ اگر شما دروگ بندے، باندا شما چکاں ہم دروگ بندہ بیں، شما پیشاں دروگ بندہ بیں، دگہ مثال شریں کارے نہ ایں۔ پد دگہ یکے مثال دگہ دروگے بندیت۔ انا شما خدایا ناراض کنگے، شیطانا راضی کنگے۔ دروگ وش نہ۔ دروگ سک وش ایں، بے دروگ نہ بی۔ دروگ وشیں چیزے نہ ایں، درو دنیا ءَ داں وشیں چیزے نہ ایں، بلے اے دنیا ءَ تہ بے دروگ کاربار نہ بی۔ ہمے تو مثال دکان چیزے بہا کنے، بے دروگ تو بہا کرتی نہ کنے۔ دنیا ءَ انچیں بے دروگ نہ چلے۔ دروگ، منی نظر ءَ دروگ و شریں چیزے نہ ایں۔ بلے یک نو ہستیں دروگے تو بندے، گوشنتی مصلحتی۔ مصلحتی دروگ شر ایں۔ مصلحتی دروگ سرا یک جنگی دیم دارگ بی، یکی تراکی دیم دارگ بی، مرد جنی اے۔ باز سہل کاری توکا، دوستی کاری، ہمدلی تپاکی کاری، شاید یک جائے پیش ات، شاید یک دروگے تپاکی ات۔ بلے یک دروگے دگہ ہستیں، آ شر نہ ایں۔ آئی تو وتی کارا شر کنے و دگر کارا خراب۔ وتا شے کنے، دگرا شیطان۔ اے دروگ شر نہ ایں۔ بلے راست، تو مرد ہر وقت دروگ جوز کو دروگ بندی۔ دروگ بندی شپ کنی، دروگ بندی روچ کنی، تو براس براس ہم بے دروگ نہ بی، دنیا بے دروگ نہ چلیتے۔ شما کہ نصیحت براسی لوٹی دروگ تتوانی بندی، زبر ٹوٹ ہوئیں بوم۔ دروگ بندگ سک وشیں، ہر جا روئے اگر دروگ مہ بندے تئی کار نبی، باید دروگ بندے۔ چیزی زورے باید دروگ بندے ترا ارزان بدے، جائے روئے باید دروگ بندے ترا کاری بکنن، بس ہمیں دروگ بندگ وشیں، او دروگ بندے او۔ وشیں چیزے۔ باز کوشش کنیں کہ دروگ بندے۔ دروگ نہ۔ دروگ بندے، تئی زمانگ ءَ تہ دروگ مہ بی، شمے کاران نہ بی حقیقت۔ اے ہر کہ کار بارے، بگر بدارے، کاسبی انگو آنگورے، تو دروگے بندی، یکے شربتے بہا کنگی بی یک دروگے بندی، یکے پنچرے گرگی بی دروگے بندی، ہر کس یک دروگے بندی، سپر مارکیٹ پپکے بہا کنگی بی دروگے بندی۔ بے دروگ نہ بی بایا، دروگ بندی۔ پہ پولدار بی، سیٹھ بی، دروگ جنی۔ منی گپ ءَ گوش کنے، دروگ مہ بندے۔ دروگ گناہ ایں، یکے ہراب ایں، درد نہ وا دروگ۔ حقیقت ہمیشہ بگوشے، دروگ درد نہ وا۔ دروگ ءِ بارہ من نہ زاناں، اگاں من ءَ جست کنے من ہچ نہ زاناں۔ براساں، مئے گپ ءَ زورے، دروگ مہ بندے، دروگ وشیں چیزے نہ ایں۔ نبی جان صلی اللہ علیہ وسلم گوشتہ، ہر کس دروگ بندی چہ منی امت ءَ نہ انت۔ دروگ بندگ وشیں کارے نہ انت۔ دروگ مہ بندے، دروگ بندگ گناہ ایں براتاں۔ اے ہر کس بندی خلاصہ بہ بندی۔ اے ما وت ہمے وڑا ایں۔ اے زانے ہر کس تے بستی بندی بہ بندی۔